Salut mes amis, j'espère que vous allez bien. Alors bienvenue dans cette nouvelle vidéo avec une nouvelle leçon. Alors avant de commencer, je vais vous demander si vous êtes nouveau sur ma chaîne, n'hésitez pas à vous abonner et de me laisser un like et un commentaire si vous aimez mes vidéos. Alors aujourd'hui, nous avons une séance de lecture dont l'objectif est d'identifier la rapidité des actions dans un récit. الهدف من هذه الحصة هو نحدد الأحداث المتسارعة في القصة، أي أننا نحدد فين عندنا في هذه القصة فين عندنا أحداث جايين حدث مور حدث وبشكل سريع، يعني ما كنلقاوش واحد المسافة زمنية كبيرة ما بين الحدث والحدث الموالي. باش نحقق هذا الهدف، أولا غنقراو النص ونجاوبو على الأسئلة ديال الفهم أو لا لي كيستيون دو كومبريونسيون. قبل ما نقرأ النص، لاحظوا معي الصورة المرافقة للنص. Dans un restaurant, nous avons un homme et un garçon. L'homme porte un dessin d'un bœuf et le montre à un garçon. علما كيبان لينا من خلال الصورة، عندنا جوج شخصيات كيتواجدوا في المطعم. عندنا رجل هز في يديه ورقة مرسوم فيها ثور، كيوريها للنادل ديال المطعم. بالنسبة للسورس أو للمصدر ديال النص، سيتي سورس انترنت. دونك هاد القصة خديناها من موقع إلكتروني. دابا نقراو النص. ألوغ انتبهوا معايا. دو فرونسي فواياجيو ان اسباني بوندون ليتي. ألوغ جوج ديال الأشخاص فرنسيين سافروا لإسبانيا في العطلة الصيفية. Ils ne savaient ni l'un ni l'autre l'espagnol. يعني حتى شي واحد فيهم ما كيعرف إسبانيا. Et cela les embarrassait parfois. وهاد الشي اللي كان كيضايقهم في بعض الأحيان في هاد السفر، أي أنهم ما كيعرفوش هاد البلد مزيان وما كيعرفوش كيفاش يهدرو أو لا يتواصلوا مع الناس ديال البلد. Un jour à Tolède, ils entrèrent dans un restaurant. واحد النهار دخلوا لواحد المطعم. examiner le menu وبقاو كيشوفوا في هذاك لو منو او لا القائمه الاكلات اللي كيقدمها هذا المطعم. ni comprenaient rien ils décidèrent de manger des beefsteaks. بقاو كيشوفوا في هذيك القائمه ديال الاكلات ولكن ما فهموا حتى شي حاجه. الوغ هنا قرروا ils décidèrent قرروا أنهم يأكلوا شرائح اللحم دي بيفتك. Ils essayèrent d'exprimer leur désir, mais le garçon n'arrivait pas à les comprendre. هنا هاد الأشخاص حاولوا يعبروا على الرغبة ديالهم، ولكن هذاك لو غارسون أو النادل ما فهمش طلب ديالهم. Alors l'un des voyageurs saisit un morceau de papier et dessina un bœuf. Alors, هنا واحد من هذوك الاشخاص شنو دار؟ خدا ورقه ورسم فيها بقره. Inscrivit le chiffre 2 et remit le billet au garçon qui souriant s'éloigna aussitôt. هذاك الشخص ضاف للرسم ديالو رقم 2 واعطاها للنادل على أساس أن هذا النادل غيقدم لهم جوج ديال الأطباق من شرائح لحم البقر. Je crois que cette fois il comprend, dit le dessinateur à son compagnon. Le dessinateur أو هذاك الشخص اللي رسم قال للصديق ديالو كنظن أن هاد المرة غادي يفهم الطلب ديالنا. Et il attendait patiemment une dizaine de minutes. وبقاو كيتسناو الطلب ديالهم بفارغ الصبر لمدة ديال 10 دقائق. Enfin, le garçon revint. وأخيرا النادل رجع عندهم. Enfin, le garçon revint et l'a porté sur une assiette deux billets d'entrée pour une course de taureaux. Alors, هنا النادل شنو حضر لهم؟ حضر لهم واحد طبق فيه جوج ديال التذاكر من أجل الحضور مسابقة ديال المصارعة الثيران. دابا غنتقلوا للأسئلة ديال الفهم أو لي كيستيون دو كومبريونسيون.
La première question, je relève les personnages de ce texte, le lieu de l'histoire, le temps de l'histoire, l'action du personnage. Alors, نطلب مني هو نستخرج لي بيرسوناج دو سو تيكست الشخصيات ديال هاد النص. الوغ الشخصيات اللي عندنا هنا عندنا لي دو فرونسي دونك الاشخاص الفرنسيين وعندنا لو غارسون او النادل ديال هاد المطعم. لو ليو دو ليستوار او المكان ديال هاد القصه دونك سي اون اسباني دون ان ريستوران. اي المكان ديال القصه دونك هاد الشيء وقع في اسبانيا في واحد المطعم. لو طون دو ليستوار سي بوندون ليتي. الزمن اللي وقعت فيه هاد القصه في العطله الصيفيه. لاكسيون دو بيرسوناج لي دو فرونسي فواياجيو ان اسباني بوندون ليتي. الحدث العام اللي عندنا في النص واللي قاموا به هاد الشخصيات هو السفر الى اسبانيا في العطله الصيفيه. Alors la question numéro 2, je complète le tableau suivant à partir de ce récit. Alors, هنا نطلب مني هو نملا هذا الجدول انطلاقا من النص. Alors في هذا الجدول عندنا les étapes du récit وكنا ديجا شفناهم في واحد الدرس سابق. قلنا المكونات ديال القصه عندنا le début du récit, البدايه ديال القصه عندنا les événements, الاحداث وعندنا لا فان دو ريسي او لا نهايه ديال القصه. في الخانه الثانيه في الجدول عندنا دو ا يعني لي باساج او المقاطع منين كتبدا باغ اكزومبل لو ديبي فين كتسالي نفس الشيء بالنسبه لي زيفينمون اي لا فان دو ريسي. الوغ الخانه الثالثه عندنا لي زانديكاتور دو طون كوريسبوندون. الوغ في كل ايتاب او في كل مرحله غادي نحددوا شنو هما تعابير ديال الزمن او ظروف الزمن اللي تمت فيها هذه القصه. Le début du récit, ça commence de deux Français à parfois. Alors l'indicateur de temps, les kanqawna, ou la darf zaman, عندنا pendant l'été ou la khilal al-sayf. بالنسبه les événements ou les احداث كيبداو من un jour ou كيساليو عند une dizaine de minutes. L'indicateur de temps اللي عندنا هنا عندنا un jour, واحد النهار. La fin du récit ou la nihaya de l'qissa كتبدأ من enfant حتى النهاية ديال النص. L'indicateur de temps اللي عندنا هنا c'est enfant. في النهاية ou la بعد وقت طويل. La question numéro 3, je classe les actions des deux Français dans le tableau suivant. Alors المطلوب مني في هذا السؤال هو نحدد les actions ou la الأفعال اللي قاموا بها هاد الشخصين الفرنسيين. في الخانة الأولى غادي نحددوا جمل اللي فيها افعال ديال الشخصيات وفي الخانه الثانيه غادي نحددوا الفعل بالضبط والزمن اللي مصرف فيه. لا بروميير اكسيون لي دو فرونسي فواياجي اون اسباني بوندون ليتي. هنا اول فعل قاموا به هو انهم سافروا. لو فيرب ايتيليزي ici nous avons le verbe voyager conjugué à l'imparfait. alors الفعل اللي استعملنا هنا هو لو فيرب فواياجي سافر او لا سافروا هنا مصرفه في لا بارفي. الفعل الثاني اللي قاموا به عندنا هنا في النص ايل اونتريغ دون ان ريستوران. ثاني فعل قاموا به هو ملي دخلوا المطعم. لو فيرب ايتيليزي ici سي لو فيرب اونتري ici لي كونجوغي او باسي سامبل اونتريغ. الفعل الثالث اللي قاموا به هو اكزامينير لو منو. الوغ هنا فاش شافوا القائمه ديال الاكل الفعل اللي عندنا هنا اولا لو فيرب ايتيليزي ici سي لو فيرب اكزاميني. هنا مصرف لو باسي سامبل اكزامينير. الفعل الرابع اللي قاموا به هو ايل ديسيدير دو مونجي دي بيفتك. دونك ملي قرروا انهم ياكلوا شرائح اللحم دونك هنا خداو قرار وهذا كيتعتبر فعل. Le verbe que nous avons ici, c'est le verbe décider. Ici, il est conjugué au passé simple. هنا, le verbe décider, ou le fait décider, قرر, مصرف le passé simple. L'action numéro 5, ou le fait الخامس اللي قاموا به, quand ils essayèrent d'exprimer leur désir. هنا, في نحاولوا يعبروا على طلب ديالهم. Le verbe utilisé ici, ou le fait استعملنا هنا, هو le verbe essayer. Conjugué au passé simple.
صرف لو باسي سامبل essayer. La question B dans 3, je classe les actions du dessinateur dans le tableau suivant. Alors ici, je vais classer les actions de celui qui a dessiné un bœuf dans ce tableau. On va faire la même chose que le premier tableau. في هذا السؤال غادي نملؤ هذا الجدول بنفس الطريقه اللي ملئنا بها السؤال السابق اللي غيختلف ما بين الجدولين. وفي الجدول السابق هضرنا على الافعال اللي قاموا بها الشخصين الفرنسيين معا، وفي هذا الجدول غادي نحددوا الاحداث اللي قام بها واحد من هذوك الفرنسيين وبالضبط هذاك اللي قام بالرسم. alors اول فعل قام به il saisit un morceau de papier، يعني اخذ واحد الورقه. وهنا الفعل اللي استعملناه هو الفعل saisir او لا لو فيرب saisir conjugué ici au passé simple، مصرف لو باسي سامبل. لا دوزيام اكسيون او الفعل الثاني اللي قام به هذا لو ديسيناتور او هذا الرسام كيف ما سموه في هذا السؤال، عندنا ديسينا ان بوف او لا رسم واحد البقره، اي الفعل الثاني اللي قام به هو الرسم. الفعل اللي عندنا هنا في هاد الجمله هو ديسيني، لو فيرب ديسيني مصرف هنا في لو باسي سامبل. الفعل الثالث اللي قام به هو انسكريفي لو شيفر 2، اي انه كتب رقم 2. هنا الفعل اللي استعمل هو لو فيرب انسكرير مصرف لو باسي سامبل. الفعل الرابع اللي قام به او لا كاتريام اكسيون ايل رومي لو بيي او غارسون، يعني عطى الورقة لهذاك النادل. الفعل اللي عندنا هنا remettre conjugué au passé simple. La question numéro 4, je dégage la phrase qui rend compte des actions du dessinateur. Alors المطلوب مني في هذا السؤال هو نستخرج الجملة اللي كتضمن الأفعال اللي قام بها هذا الرسام. Alors هذه الجملة هي alors l'un des voyageurs saisit un morceau de papier et dessina un bœuf, inscrivit le chiffre 2 et remit le billet au garçon qui, souriant, s'éloigna aussitôt. La question numéro 5, je choisis le schéma qui convient au rythme de ces actions, puis je justifie mon choix. Les slash représentent des actions. Le matloub menni fi had soual houa nhaddad watirat l'ahdath fi l'jumla li kayna fi l'a'la. Kif ma katchoufou hna andna thalatha dial l'iqtirahat. Had l'iqtirahat 'ibara 'an khutut fiha hawajiz aw la des slash. هاد لي سلاش او هاد الحواجز كيعنيو الافعال اللي قام بها الرسام. واذا لاحظتوا معايا في الجمله عندنا اربعه ديال الافعال اللي قام بها هاد الرسام، هذا من جهه. من جهه اخرى غادي نحاولوا نشوفوا الوتيره الزمنيه ما بين الاحداث. عندنا اول حاجه لو ديسيناتور سيزي ان مورسو دو بابيي، دونك اول فعل قام به هو انه خدا ورقه. اي ديسينا ان بوف، الفعل الثاني اللي قام به هو انه رسم. اي بوي انسكريفي لو شيفر 2، من بعد كتب رقم 2 في نفس الورقه. الفعل الرابع اللي قام به هو الاخير اي رومي لو بي او غارسون، ومن بعد عطى هذيك الورقه للنادل. الى لاحظتوا هنا عندنا الاحداث متتابعه، اول حاجه خدا ورقه، من بعد رسم فيها، من بعد كتب رقم 2، من بعد عطاها للنادل. دونك حتى الزمن اللي غادي يكون ما بين هاد الاحداث ما غاديش يكون شي زمن ضيق او غير منتظم كيف ما عندنا في الاختيار ا، او لا غادي يكون واحد الزمن يعني طويل، يعني غادي ياخذ منا بزاف ديال الوقت كيف ما كاين في الاختيار سي. الوغ الاختيار الانسب لهاد الاحداث او لهاد الافعال اللي قام بها هاد لو ديسيناتور هو الاختيار بي، بحيث ان عندنا اربعه ديال الاحداث ديجا، و كيف ما قلنا الزمن ايفيدامون غادي يكون متساوي ما بين الاحداث، اي ان وتيره الاحداث منتظمه وسريعه نسبيا، يعني ماشي سريعه بزاف وماشي متاخره كيف ما عندنا في الاقتراح سي. لا كيستيون نيميرو 6، جو ريليف لوتر مو كي رونفوا ا بوف. الوغ نستخرج من النص كلمه اخرى اللي كتدل على بوف، بوف يعني بقرة. alors l'autre mot qui renvoie à bœuf c'est le mot taureau. la question numéro 7, je précise la raison qui a poussé les français à faire un dessin. alors شنو هو الدافع اللي خلى هاد الفرنسيين يرسموا؟
Donc, la raison qui a poussé les Français à faire ce dessin, c'est qu'ils n'ont pas arrivé à exprimer leur désir. يعني الشيء اللي خلاهم يلجؤوا للرسم هو أنهم ما قدروش يعبروا على الرغبة ديالهم بالتواصل عن طريق الكلام. La question numéro 8, je précise si le garçon a vraiment compris le dessin. يعني هنا واش هاد النادل فهم المطلوب منه انطلاقا من الرسم. Alors d'après le texte, le garçon n'a pas vraiment compris le dessin. يعني النادل ما فهمش بالضبط شنو هو المطلوب منه انطلاقا من الرسم. Alors la question numéro 9, je lis le texte d'une manière expressive. هنا غادي تعاودوا تقراو النص بواحد الطريقه تعبيريه. Et maintenant, je conceptualise alors le rythme des actions dans un récit. Alors الوتيره ديال الاحداث في القصه عندنا une seule phrase فيها 4 actions. يعني جمله واحده فيها 4 ديال الاحداث او 4 ديال الافعال. Alors هذه الجمله هي ديجا اللي خدمنا عليها في الدرس. عندنا l'un des voyageurs saisit un morceau de papier, dessina un bœuf, inscrivit le chiffre 2 et remit le billet au garçon. Alors في جمله واحده عندنا فيها 4 ديال الاحداث كيف ما سبق لينا وحددنا. عندنا le verbe saisir, le verbe dessiner, le verbe inscrire et le verbe remettre. Je m'entraîne, alors je réponds aux questions suivantes. Alors نجاوب على الاسئله الاتيه. Pourquoi les Français ont-ils recours au dessin? علاش الفرنسيين لجؤوا للرسم؟ Car ils ne parlent pas la langue espagnole et comme ça ils n'ont pas arrivé à exprimer leur désir. يعني هنا لجؤوا للرسم لانه ما كيهضروش اللغه الاسبانيه وما قدروش يعبروا على الرغبه ديالهم. La question B. Quels sont les trois mots qui montrent que les deux Français n'étaient pas à l'aise en Espagne? المطلوب منا هو نحددوا ثلاثه ديال الكلمات في النص اللي كيدلوا على ان هاد الفرنسيين ما كانوش مرتاحين في اسبانيا. Alors les trois mots qui montrent que les deux Français n'étaient pas à l'aise en Espagne sont embarrassé, كتعني انزعاج او عدم الارتياح, essayer, حاولوا, patiemment, يعني بفارغ صبر. La dernière question, pourquoi le garçon s'est-il attardé pendant une douzaine de minutes avant de revenir? Alors, علاش النادل طال حوالي 10 دقائق قبل ما يرجع؟ Le garçon s'est attardé pendant une douzaine de minutes avant de revenir car il cherchait deux billets d'entrée pour une course de taureau. Alors, علاش تأخر النادل لأنه كان كيقلب على تذاكر من أجل حضور مسابقة مصارعة الثيران. La question numéro 2 dont je m'entraîne, ce texte vous paraît-il amusant? Justifiez votre point de vue. يعني في نظركم واش هاد النص ممتع وعلاش؟ La réponse est oui, ce texte me paraît amusant car il y avait un malentendu. الجواب هو نعم, يعني هاد النص ممتع علاش؟ لأنه كان هناك سوء فهم. Maintenant, je réinvestis, je dégage les actions des personnages dans les images suivantes. Alors, je demande de déterminer les actions que font les personnes dans chaque photo de la suivante. Alors, l'image 1, les enfants font une promenade. Image 2, les élèves cultivent une plante. L'image 3, l'homme saharien verse du thé. Et l'image 4, un athlète court. Alors, toujours dans la question 1, dont je réinvestis. Maintenant, B, je les raconte au passé simple. Alors, هاد الأحداث اللي ذكرناهم في la question A نفسهم غادي نخليهم في la question B ولكن غادي نعاودهم في le passé simple. يعني les verbes اللي عندي في le présent في la question A غادي نرجعهم في le passé simple في la question B. Alors, غادي نقولوا بالنسبة للإيماج 1 les enfants furent une promenade. L'image 2 les élèves cultivèrent une plante. L'image 3, l'homme saharien versa du thé. Et l'image 4, un athlète courut. La question numéro 2, j'indique l'origine arabe du nom de la ville de Tolède et des mots taureaux. Puis je précise l'importance des taureaux dans les sports qui y sont organisés. Alors, je vais vous demander de vous indiquer l'origine arabe de la ville de Tolède ou la ville de Tolède ou la ville de taureaux. ونحدد أهمية الثيران في المسابقات اللي كيشاركوا فيها. Alors الأصل ديال كلمة تولد أو لمدينة تولد في اللغة العربية كيعود الاسم ديال مدينة تولايتلا. بالنسبة لكلمة تورو كيرجع الأصل ديالها
الكلمة ثور في اللغة العربية؟ L'importance des taureaux dans les sports qui sont organisés et l'affrontement. Alors, دور ديال الثيران في المسابقة هو المواجهة. Et maintenant, je retiens. Des fois, le rythme du récit peut être très rapide. Cela dépend du nombre d'actions dans les phrases du récit. في بعض الأحيان وتيرة الأحداث في القصة كتكون سريعة وهذا الشيء كيتعلق بعدد الأحداث اللي كتكون عندنا في الجمل المكونة للقصة. ناخذ هذا المثال اللي عندنا ديجا في النص. Donc alors l'un des voyageurs saisit un morceau de papier, dessina un bœuf, inscrivit le chiffre 2 et remit le billet au garçon qui, souriant, s'éloigna aussitôt. Alors كيف ما كتلاحظوا هنا هذه جملة واحدة فيها ستة أحداث متتابعة وهذا الشيء بالذات هو اللي كيخلي عندنا واحد السرعة في الأحداث في القصة ديالنا. حتى لهنا نكون وصلنا لنهاية الفيديو، نتمنى تكونوا استفدتوا. إلا كنتوا أول مرة كتشوفوا الفيديو ديالي، اشتركوا بالقناة، فعلوا الجرس، خليوا لي لايك كومنتار وشاركوها مع الأصدقاء ديالكم. إلى اللقاء في فيديو قادم إن شاء الله.